قاضي انا تايس كي زدلتا لندي سرب كي انا دلتا هم داخل كرايل شديد اوير چکم دو دا بچال اوير كيه كو ما پسير ازي او دا بطول پا يو ون گو كي دي چار چار اتا پوش كي وابا ون گو كي دي سامر كو ور بچال اوير كيه عمران خان ور بچال اوير كيه عمران خان جي عمران خان ده جی عمران خان عمران خان لا عمران خان عمران خان عمران خان لا تقریبا ټول عمران خان عمران خان جی ووټ بچاله ورکوي ڈی ٹی آئی ووټ بچاله ورکی ڈی ٹی آئی ووټ بچاله ورکوي کومه مسمن دی جی ها هغه یې شه پاتې په کورونو ته باقي ڈی ٹی آئی ووټ بچاله ورکوي ڈی ٹی آئی لا ڈی ٹی آئی ورد بچانا ورد بچانا ورد بچانا ورد بچانا ورد بچانا ورد خان ورد بچانا ورد بچانا ورد عمران خان عمران خان ورد بچانا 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 ورد ورد بچانا ورد عمران خان دا عمران خان عمران خان عمران خان ورد کی نمبر 804 جی ورد بچانا ورد ورد نواز شریف دا اولی مشه پاتی لجی ورد بچانه اوت نواز شریف خان لچ پل افغانین میں سکا ورد بچانه ورد بچانه کیا دی نمبر 804 کیا دی نمبر 804 میں ورد بچانه ورد بچانه ورد بچانه کیا دی نمبر 804 804 نمبر جی ساسو ورد بچانه بیالم ساسو جی گری جی افغانی خان جی دارم چسر عزیز رزل جی ورد بچانه ورد بچانه کیا دی 804 دیکھیے زیادہ میں شمیر دن پہ تبھی ہلکے کی نزیت ہے بہرحال تپوس کو جی ووٹ بچانا اور کیا نزیت پی ٹی آئی پی ٹی آئی پی ٹی آئی دے جی ووٹ بچا دے جی پی ٹی آئی ووٹ بچا دے جی ووٹ بچا دے جی پی ٹی آئی ووٹ بچا دے لالا پی ٹی آئی ووٹ بچا دے جی میری نمبر 104 ووٹ بچا نمبر کیا جی میں دا ووٹ مرکل جی ووٹ بچا دے جی عمران خان دے جی باچے سن رہا بلتا کسان دین مجھائی بلتا ہم ہم دا پی ٹی آئی سپورٹ دیل جائے تو مر دا چاہے پی ٹی آئی جی ووٹ بچانا ورکو ووٹ امان ووٹ بخیر اقوی اوان نشن پاکی اوان نشن پاکی رو ووٹ ورکو جو بلتا ہمان چراکن سر بولن دو کلے باتا سنو اتا ون دو کی پدیو کھولا چھے امان کے بیتا سخت اکیم دلتا نظمہ شنان اندر دیر دی یا چہرے میں پکتا صبح بار دی رہی ہے میں چراکن دیر زیادہ ہو گئی ادارن اوانی سر میں چکم ادلتا زیادہ رازی اغا پرتیان اغا ساسو مخورا وان دو کی صرف در شفاف راوستو دا پارا
زه په یم دی کې کوم غوړ نه چې دې دې ته چنين هغه سنس شفاف دغه تاسو باندې خبرونه